سلام و روز بخیر بیننده عزیز آزادی. تازه ترین خبرهای تاجیکستان و جهان را در برنامه نوید بامدادی تقدیم شما میکنیم. مولا رجب یوسفی هستم. دوام 10 دقیقه دیگر همراهتان. امروز 8 ایون است و ساعت در دوشنبه 11. سرخط خبرها: مراجعت فعالان قرقیز به دادگاه بین المللی در مورد مرز. مقامات تاجیک گفتند آمادند که مهاجران را با قطار به روسیه برند. و سرگذشت یک دختر چاوانداز از شهر حصار. یک گروه از فعالان مدنی قرقیزستان روز 6 ایون به دادستان دادگاه بین المللی جنایی مراجعت کرده خواستند به ضد رهبریت تاجیکستان با گمان به ادعای آنها جنایت حربی علیه ساکنان آسایشته قرقیزستان تفتیشات آغاز کرده شود. مقامات تاجیکستان هنوز به این مراجعت واکنش نکردند، ولی دادستان کل کشور 3 می نیروهای مسلح و ساکنان قرقیزستان را به برانگیختن نزاع، تلاش غصب قلمرو و خونریزی متهم کرده بود. سانیا توکتوگزیه و حقوقشناس و حامی حقوق در قرقیزستان به بخش قرقیزی رادیوی آزادی گفته است با استفاده از حقوقی که بند 5 اساسنامه روم پیش بینی میکند، از نام قربانیان و جامعه مدنی به عنوان دادستان دادگاه بین المللی جنایی مراجعتنامه فرستادم. درخواست کردم که به ضد سرفرمانده و نظامیان تاجیکستان بر اساس بند 53 اساسنامه روم با گمان صادر کردن جنایت حربی علیه ساکنان آسایشته قرقیزستان تفتیشات آغاز کرده شود. به گفته وی زیر این مراجعتنامه یک قطار حامیان حقوق، سازمان‌های جمعیتی و حقوقشناسان امضا گذاشتند. این در حالی است که تاجیکستان و قرقیزستان به طور جداگانه به ضد سرکردگان نزاع مسلحانه در مرز پرونده گشوده به تحقیق خود ادامه می‌دهند. با وجود آنکه دو طرف یکدیگر را به شروع درگیری‌های خونین مسئول می‌دانند، هنوز خلاصه نهایی خود را اعلان نکردند. مسئولان اداره راه آهن تاجیکستان گفتند برای رسانیدن مهاجران به روسیه از طریق قطارها آماده‌اند. عبیدالله عابدوف سردار اداره راه آهن در منطقه سوخت به خبرگزاری روسی سپوتنیک گفته است حالت تکنیکی قطارهای مسافرکشان را پر از سنجش گذراندند و قطارها برای سفر به روسیه آماده هستند. این مسئول اداره راه آهن همچنین گفته است در شرایطی که نرخ چپتای هواپیما به روسیه گران است، سفر با قطارها یکی از راه‌های آلترناتیوی و با اعتماد است. قطارها یا پایزدهای تاجیکستان از ماه مارس سال 2020 به این طرف به خارجه مسافر نمی‌کشانند. در گذشته در برابر هواپیما این نقلیات آلترناتیوی برای مهاجران به شمار می‌رفت که با قیمت ارزانتر خود را به روسیه می‌رساندند. پیشتر عظیم ابراهیم وزیر نقلیات تاجیکستان هم گفت آماده هستند همین لحظه مسافرکشانی را توسط قطار یا پایزد به خارجه از جمله روسیه به راه مانند، ولی وضع وابسته به کرونا ویروس به این کار اجازه نمی‌دهد. بیننده عزیز، شما از ما زیاد سوال می‌کنید که آیا سفر با راه‌های زمینی به روسیه ممکن است یا نه؟ نه، حالا سفر طریق راه‌های زمینی از جمله طریق اتوبوس یا نقلیات شخصی اجازه نشده است، چون حالا هم مرزها بسته هستند. برای سفر از تاجیکستان به روسیه و یا بازگشت به وطن تنها طریق هواپیما اجازه داده شده است. یک وکیل سود اجراچی سابق در ولایت ختلان که پیشتر به 8.5 سال زندان محکوم شده بود، بر علاوه به همکاری با گروه‌های افراطگرا متهم شده است. پرونده سید نورالدین شمس‌الدین را دادستانی و ریاست امنیت در ولایت ختلان تحقیق دارند. مقامات شرح بیشتر نمی‌دهند. پیوندانش گفتند او به همکاری با گروه 24، یک سازمان ممنوع در تاجیکستان، گمانبر است، ولی آن را به اساس می‌شمارند. سید نورالدین شمس‌الدین را آخر سال 2020 بر اساس 7 بند کدکس جنایی از جمله خرید و فروش زمین و قلابه به حبس محکوم کردند، هرچند نزدیکانش قضیه را به تنقیدهای پیوسته او از بی‌عدالتی ربط می‌دهند. او در زندان کارمندان محکوم شده نهادهای قدرتی در دوشنبه نگهداری می‌شود. پرونده نو به ضدش بر اساس ماده 307 ضمیمه 1 کدکس جنایی باز شده است. این بند قانون دعوت عمومی برای عملی نمودن فعالیت اکستریمیستی یا افراطگرایی و سفیدگونی عمومی اکستریمیسم نام داشته از 3 تا 5 سال محرومی از آزادی را در نظر دارد. فیض عالی وکیل مدافع سید نورالدین شمس‌الدینوف میگوید زیر حمایش توسط تلفن محبس با او تماس گرفته گفته است هیچگاه با گروه 24 مراجعت نکرده است و افزود زیر حمایش تنها با امضای سعید صدر درباره بی‌عدالتی در دادگاه‌های منطقه به سامانه پرزیدنت تاجیکستان عریضه و مقاله می‌نوشت.
همساله در جشن نوروز یا دیگر معرکه‌ها در منطقه تاجیکستان بوسکشی یا مسابقه اسب‌دوانی برگزار می شود. در این گونه مسابقه ها که قاعده هایش وزنین است، مردان اشتراک می کنند، چون بسیاری ها اسب‌دوانی را کار مردانه می حسابند. ولی قهرمان امروزه ما دختر 22 ساله از شهر حصار است که در بوسکشی ها میان مردان شرکت می کند. گزارش همکارانم براد یوسفی و نگار فضل‌الدین را در این باره همراه می بینیم. бузкашӣ ва човандозии зан барои ҷомеаи тоҷикистон ғайримаъмулӣ аст, аммо малика раҷабова, сокини 22-солаи шаҳри ҳисор, ин қолабҳоро шикаста ва дар иду маросимҳо баробари мардон дар майдони бузкашӣ вориди рақобат мешавад. ҳарчанд аксарият, хоса наздикон ва мардҳо човандозии маликаро қабул надоранд, вале ӯ аз ин ҳунараш даст бардоштанӣ нест. бисёрш мега ки мақсад ки и духтар чӣ кор мекунад дар дарни буз бояд бирова дар хона бишина. ма барои гапи мардум вообще аҳамият наметим. Мардум агӯи мардум беҳуда гап задан мегира. Не ки ма бояд кори худма кардан гирам ку. дар интихоби ҳунари мардонаи човандозӣ Малика аз касе пайравӣ накардааст. ҳаваси човандозӣ худҷӯш ва ба якборагӣ ӯро зинсавор кард. бори нахуст дар 16-солагӣ бо ҳадафи бузкашӣ вориди майдон шудааст. Малика мегӯяд тақрибан дар ҳама сабқатҳои бузкашӣ захмӣ мешавад ва ба ин одат ҳам кардааст. баъзан тасодуфӣ ва баъзан қасдан аз сӯи дигар мардони човандоз. ҳадаф ҳам он буда ки мардони човандоз намехоҳанд як зан дар майдон баробари онҳо сабқат кунад. хеле мардакҳое ҳастанд ки маликаро намонанд чӣ кунада чӯ бизкаша. зан бояд дар хона шина. мақсад ки хона шина дадам хона шина. аспсаворӣ ва човандозӣ боиси аз шавҳар ҷудо шуданаш дар як соли пеш гашт. шавҳараш намехост ӯ ба човандозиаш идома диҳад. мисли дигар спортсменко ман мехоҳам ки оиладор бошам. Не ки барои ма ӯ мардои дар коранд ки ранги мисли Мавзуна Чорева шавҳаршон мара дастгирӣ кунанд. барои ки шавҳарш спонсорвад мекунаша я ҷиҳат хуба. Не ки ҳози бисёри мардҳо ира намехоҳанд. Малика аз ин ҳунараш даст кашиданӣ нест. баръакс мехоҳад дар сабқатҳои бузкашӣ бештар ширкат кунад ва таҷрибаи бештар андозад, то собит кунад ки бузкашӣ танҳо кори мардона нест ва ақидаи мухолифони ҳунараш нодуруст аст. معیارهای باج گمرکی برای واردات برخی محصولات نیاز اول از جمله مرغ خانگی محصولات مکرونی 2 برابر زیاد کرده شده است. خبرگزاری آزیا پلاس با نشر این خبر نوشته است با قرار حکومت معیارهای باج واردات گمرکی از 10% تا 20% از ارزش گمرکی محصولات ذکر شده بالا برده شود. همچنین دستور داده شده است که معیارهای باج واردات گمرکی به تماکو و عوض کننده های صنایع تماکو زیاد کرده شوند. قرارها درباره بالاروی باج به گوشت مرغ و مصنوعات تماکو بعد یک ماه نشر رسمی در نشریه حکومت جمهوریت و معیارهای نو به محصولات مکرونی از 1 ژانویه سال 2022 مورد عمل قرار میگیرند، نوشته است خبرگزاری. بخش یک روز تاریخ را همکارمان خیرمان بخازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 8 ایون را فرا میگیرد. 8 июни соли 2012 дар ҷараёни боздиди президент Эмомалӣ Раҳмон аз Чин, Пекин ваъда дод ки ба иқтисоди Тоҷикистон $1 миллиард сармоягузорӣ мекунад. то имрӯз сеяки қарзи $3 миллиард хориҷии Тоҷикистон ба Чин рост меояд ва ба қавли мунаққидон вобастагии иқтисодиву сиёсии Душанберо аз Пекин бештар кардааст. 8 июни соли 2017 почтаи DHL ва дигар хадамоти байналмилалии почта аз кор монд. масъулини почтаи тоҷик гуфтанд ҳамакнун кореро ки DHL, UPS ва дигарҳо мекарданд ба зиммаи худ мегиранд, вале чунин тасмими мақомотро бархе шарикони хориҷии Тоҷикистон ҳамчун монополия ва дахолат ба тиҷорат интиқод карданд. 8 июни соли 2016 Қаҳор Маҳкамов раис ҷумҳури нахустини Тоҷикистон дар 84-солагӣ даргузашт. раҳбарии Маҳкамов дар охирин солҳои Иттиҳоди Шӯравӣ ва нобасомониҳои солҳои 80 ӯро ба ҳайси як раҳбари баҳсбарангез муаррифӣ кард ки аз сӯе дар фикри мансабу ҷой набуду истеъфо дод ва аз сӯи дигар натавонист пеши роҳи хушунатҳоро бигирад. بانک ملی تاجیکستان ارزش سامانی را نسبت به اسعار خارجی برای امروز 8 ایون چنین اعلان کرده است.
بینندگان عزیز، برنامه نوید بامدادی بود تقدیم از رادیوی آزادی. اطلاع از این بیشتر رو در سامانه رادیوی آزادی و صفحه های ما در شبکه‌های اجتماعی پیدا کنید. اگر خودتان هم خبر یا نظری دارید حتما به ما نویسید. تا فردا در همین وقت و ساعت، خدا نگهدار.